رب العالمین فرمائنی، من وعدہ کتا، من زبان داتا، من قرار و فیصلہ کتا، ہما مردمانی گوما کہ ایمان دارا، نیکیں و صالحیں اعمال کنا، ضرور بہ ضرور من سرزمین توکا آیانا خلافت عطا کئیں، آیانا حکومت و سلطنت عطا کئیں، آیانا بادشاہی و حاکمی عطا فرمائنی۔ کما استخلف الذین من قبلہم، انچو کہ گوستگیں قومانی تا ما آیانا بادشاہی و حکومت و سلطنت عطا کتا۔ حضرت داؤد علیہ الصلوۃ والسلام پیغمبر ہوں، اللہ یارا بادشاہی تاج ہوں عطا کتا۔ حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام پیغمبری ہمراہی اللہ یارا حکومت عطا کتا۔ پوریں روئے سرزمین سرا یہ بادشاہی۔ حضرت ذوالقرنین یک نیکیں عادلیں انسانے، اللہ یارا روئے زمین سرا بادشاہی دا۔ ہمیں پیما طالوت علیہ الصلوۃ والسلام کہ اللہ آئیارا بادشاہی و حکومت عطا فرمائیں۔ رب العالمین فرمائنی، اگاں شما دنیائے تہا منی حکمانی تابعدار بے، اسلامی تعلیماتانی سرا عمل کنے، من شمارا ہمیں پیما روئے زمین حاکم بنائیں۔ وَلَيُمَكِّنَنَّ لَهُمْ دِينَهُمُ الَّذِي ارْتَضَىٰ لَهُمْ۔ دومی انعام شمے سرا ہمے کنی، ای دین، دین اسلام کہ من اشیا چہ شما راضی ہوں، دین اسلام پوریں سرزمین سرا من نافذ کنی۔ اسلامی تعلیمات پوریں روئے زمین سر برا نافذ باں۔ آ دین کہ اللہ آئیے رضا اعلان کتا، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ مروچگیں روچا اے دین شمے مکمل کنگ بوتا، وتی نعمت شمے سرا کامل و توام کتگاں و دین اسلام چی من چہ شما راضی ہوں۔ اے دین کہ اسلام اشیا چی اللہ راضی ہیں۔ پروردگار فرمائنی، اگن شما نیک بہ بے، صالح بہ بے، اے دینا ما روئے زمین سر برا نافذ کئیں۔ وَلَيُبَدِّلَنَّهُم مِّن بَعْدِ خَوْفِهِمْ أَمْنًا۔ و ای خوفی، ای بیمی، ای بیچینی و اضطرابی، ای فسادی، ای جان و عزت غیر محفوظی کہ احوال اتکگاں، اگاں شما دین اسلام سرا برجا بہ بے، ای خوف فضا و ما ختم کئیں، امن و امان فضا و ماحول پیدا کئیں۔ ای ترس و بیما من گوں امن و ایمنیا بدل کنیں۔ یعبدوننی لا یشرکون بی شیئا، من اللہ عبادت و بندگیا بکنے، اللہ گوما کسی شریدار مکنے۔